पुछा घ्या झालं। ओ भाऊ, अदा अदा अदा, छा थियो थी भला ڀائو؟ ڀائو، منهنجي زال بيمار ٿي پئي آ، ڊاڪٽر 20,000 ٿا گهرن، مان وٽ پئسو ناهي، مان تڏهن ٿو رو نه، رو نه يار، رو نه تون۔ مان تنهنجي مدد ڪندم، مان تون منهنجي مدد ڪندين؟ ها۔ تون پاڻ پئسا ڏيندين؟ مان ڪاٿي ڏيندو آهيان، مان وٽ رپيو ڪونهي، مان اٽي جي لاء ذليل آهيان، مان توکي پئسا ڏيندو؟ تنهنجي مدد ڪيون ٿا نه بابا۔ باقي ڇا ڪندين؟ ڪيان يار؟ ڪو نه ڪو ٽل ڪندو استاد۔ ها۔ ها، تون رو نه، رو نه، رو نه، حوصلو ڌار، حوصلو ڌار۔ هن جي مدد ڪرڻ به ضروري آ، ڪيئن ڪيون؟ استاد، هن جي مدد ضروري ڪرڻي آ۔ ها اڙي يار، تون 12 ايڪڙن ۾ پاڻي کولي آهين؟ ها۔ اهو جاچ ڪري يار، متان نقصان نه ٿئي، پاڻي ڀرجي۔ هن جي مدد ضرور ڪجانء۔ تون دل جاء ڪر، تون هل بس۔ ٺيڪ آ ادا، ٺيڪ آ۔ الائي ڀائو، ڏسون ته الائي ڪيئن ٿا مدد ڪيو۔ اهو ٻڌ۔ جي۔ اهو سامهون گڏهه ڪنهن جي آ؟ الائي ڀائو، مون کي خبر ناهي۔ بس تنهنجو ڪم ٿي ويو۔ ڪيئن ٿي ويو؟ گڏهه وڪڻو، 30,000 ٿا ڪڍون انهي گڏهه جا۔ گڏهه جا وڌ مان وڌ 500 ملندئي، 30,000 ڪاڏو ملندو؟ تون مان پاڻ ويٺو آهيان، تون ڇڏ انهي ڪم کي، تون هل۔ ها هل، گڏهه ڪاهي هلون۔ ٻڌيس ٻڌيس، مان ٻڌڻ جو ڪاريگر آهيان۔ هاڻي ڏسجانء نه ڪمال منهنجو۔ ڪيئن؟ هاڻي منهنجو ڪمال ڏسجانء۔ ها۔ جي سائين، ڳالهه ته ٻڌ يار۔ جي۔ پئسو جام آ، زمين وڪتي آ، هاڻي ڪو ڪاروبار ڏس ته ڪو ڪجهه ڌنڌو ڪيون، ڪجهه پئسو ڪمايون۔ هاڻي پئسا پئي پئي ته ڀائي کيسا ڏسين ٿو ڀريا پيا آهن، جاڏئون هٿ هڻندي رڳا پئسا ٿا نڪرن۔ پئسا رک پاڻ وٽ، ائين پئسا ظاهر نه ڪندو ڪر۔ ها۔ اڄڪلهه ڏسين ٿو باهه ٻري پئي آ۔ ها۔ توکي ڪاروبار جي آ نه؟ ها۔ ڪاروبار مان بس تون دل نه گهٻراء، مان توکي اهڙو ڪاروبار سوچي ڏيان ٿو۔ بس ٺيڪ آ، مونکي نو نديون ٿي ويندئي۔ مونکي ڪاروبار ڪو بس هلون ٿا، ڏسون ٿا، ڪو سوچون ٿا۔ ٻه ماڻهو اچن ئي ٿا، هوڪو ڏجانء ڀلي۔ تون دل چاهي ڪر، اچڻ ڏي نه، ڏس مان ڪيئن ٿو هوڪو ڏيان، بسڙي ڪري هتي بيهي رهو تون. هي گڏهه، غيبي گڏهه، جادو واري گڏهه، هن تي جيڪو به ويهندو، ان جي تڪليف، سنڌن جو سور، گوڏن جو سور، نڪ جو سور، هر شيء ختم، هر شيء ختم، هر شيء ختم. صحيح ٿو چئين ڀائو تون. ها. اهي خوبيون اٿس. وڏيون خوبيون اٿس، هن تي جيڪو به ويهي ني، سڀ بيماري دور. اعتبار نٿو اچيو نه، ويهي ڏسوس. ادا هي ڀلا آهي گهڻي جو گڏهه؟ ادا هي هونء ته لک روپئي جي آ. ها پر هاڻي توهان مان کي معصوم نظر اچو ٿا، چهر نمو صفا ائين گلاب جا گل. هاڻي توهان جي سر سان يار 70,000 ڇڏيومانو، روپيا وٺندومانو 30,000. 30,000؟ هاڻي هي گڏهه 30,000 جو؟ گڏهه 30,000، هن جون پاسيريون نڪتيون پيون. هي وڌ ۾ وڌ گڏهه تو وارو 250 لهي ٿو. بس بابا تون هل هل. يار توکي هن ۾ خوبيون نظر ئي نه ٿيون اچن. ها گڏهه ۾ ڪهڙيون خوبيون هونديون؟ مان چوان ته ها هڪڙي ٻي به خوبي هن ۾ اٿي. ها ڪهڙي؟ ها هن گڏهه تي ويهندي نه پوء پري جيڪي ٻاهرين ملڪ يا ٻاهرين شهر توهان جا مائٽ رهن ٿا نه، انهن کي توهان صفا آساني سان ڏسي سگهو ٿا. اهو سچ آ؟ ها اعتبار نٿو اچي ويهي ڏسو. گڏهه تان ويهي پنهنجا ماڻهو ڏسي ٿا سگهو. ڏسي ٿا سگهو، ٻاهرين شهر مٽ مائٽ سڀ ڏسي ٿا سگهو. سيٺ مان ويهي ڏسانس، جي مان کي اچن ٿا نظر ته پڪ توکي به ايندا. ٺيڪ آ منشي تون چيڪ ڪريس. ها هڪڙي ڳالهه اٿي، هن گڏهه تي پري جا رشتيدار صرف اهو ئي ماڻهو ڏسي سگهي ٿو جيڪو رن مريد نه هجي، ها زال جو نوڪر نه هجي. منشي ڏس ڏس، تون ته مريد نه آهين. يار هي ته مان ڪجهه نٿو ڏسان. جي هاڻي چوندم مان ڪجهه نٿو ڏسان ته چوندا مائي جو مريد آ. ان ڪري مان چوان ٿو سڀ ڪجهه ڇا ٿو ڏسان ٿو. سوچين؟ يار ها ها واقعي مان کي نظر اچي ٿو. ها. مامو منهنجو گاهه ڪري ٿو مال جو، چاچو منهنجو هوڏي مال کي گاهه ملي ٿو، ها. ڀاء منهنجو جيڪو آ ته ڪوڏر تي پاڻي ورائي ٿو هوڏي. سيٺ مان کي اسحاق به دبئي کان نظر اچي ٿو. اسحاق؟ ها. لو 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 ته مان چيڪ ڪيان، مان چيڪ ڪيان. ها ٽپ ڏئي چڙهيس. ڏي آواز سيٺ، توکي نظر اچن ٿا؟ هي ته مان کي ويهڻ ته ڏي. ها ويهه ويهه. ها ٻڌ، اها ڳالهه اٿي جيڪا هن سان ڀائو سان ڪئي مانء، جيڪو رن مريد نه هجي اهو ئي ڏسي سگهي ٿو. ها پوء اسان ڪهڙا رن مريد آهيون، مان به ڏسندم بي. ها نظر ته ڪجهه به نٿو اچي، پر جي هاڻي چوندو مان ته چوندو رن مريد آ، پر هاڻي چوان ٿو ٺيڪ آ، ها ها نظر اچي ٿو. ها ابا هو ڏس منهنجو دوست ٿي ڌڻي بخش اهو دبئي ويو هئي با گاڏي ٿو هلائي هم ها بٽن هنيون ٿو وڃي ڏس ڏس وڙي وا وڙي وا ڏنا اٺيون ٿو چارائي با پنج پنج اٺيون جائي آ وڙي وا هڪڙو کير ڏوئي ٿو اٺين جو وڙي وا شينهن يار هي گڏهه قيمتي ٿي بس هي گڏهه قيمتي آ. مان ته اڳ ۾ ئي چيومانء. هي گڏهه قيمتي آ هاڻي قابو ڪريس ته لهون اسان. غريب آ صفا غريب آ. گڏهه وٺ ڀاء گڏهه وٺ. وي آء پي آ. کوليوس بس. اوا ڳالهه ٻڌو. ها. 38000 توهان جي سر سان. سيٺ پوء ڏيس پئسا. پئسا ڏيانس پئسا ڏي چل ڇڏ چل ڇڏ. ادا گڏهه کان پري سارا سو کولي وٺ. پئسا ته وٺون. بس هي وٺ سڀ رکي ڇڏ. پئسا ته وٺون. سڀ رکي ڇڏ. ڇا ياد ڪندين ڪڏهن ڀلو ڏنو ٿي. هي ته 32000 نه. هجن ئي ٽپ ٿي ٽپ. ادا گڏهه ڇوڙي ڏي. گڏهه ڇوڙي ڏيس بابا. ڏيو ڏيو گڏهه ڏيو. وٺ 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 وٺ. يار جلدي ڪرائين منشي. بس هاڻي هٿ ئي نٿا لائڻ ڏيون. ها ها ڪا گڏهه ڪا. ڇڪيس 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 ڀاڙ جو گڏهه آ. مانکي 20000 ڏجانء بابا، اهو ڊاڪٽر گهريا آهن. هي تون وٺ 20000 غريب ڇا ياد ڪندين، وڃي علاج ڪرائي گهر واريء جي. بس بس ها تون هل هاڻ بس مان وڃان ٿو، مهرباني مهرباني. ڏٺئي منهنجو ڪمال، گڏا 1200 واري گڏا 3000 ۾ وڪتم، 20000 هن کي ڏنم، 10000 پاڻ رکيم، مانکي ڪهڙي ڪس آ، اها ٿي پاڪستان بگاڙ.